رهي آهي. مون کي هتي خبر پئي ته گذريل چئن سالن کان هو اهڙو هر سال ميڙاڪو مچائين پيا. مان پاڻ اهو ئي چاهيان پيو ته هي هڪ ڏينهن جي سيليبريشن صرف نه هجي. Culture is life, it is not a single day's gathering. Culture سڄي زندگي آ. هڪڙي ڏينهن ٽوپي اجرڪ پائي سٺي ڳالهه آ، هڪڙو ڏينهن به ڪجي، ضرور ڪجي، هي پڻ چڱو ڪم، پر اوڪو ٻيو فهم ڇاهي ته اسان سڄو سال اهي سنڌي روايتن جي پاسداري ڪيون. اسان سڄو سال جيڪو سنڌ جو خمير آ، ضمير آ، ان جي پاسداري ڪيون. اسان سنڌي جيڪي سڃاڻپ رکون ٿا ان جي پاسداري ڪيون. صرف هي ٻه ٽي ڏينهن نه هجن پر ان کي پرولانگ ڪيو وڃي جيئن چوندا آهن نه ته رمضان جو مهينو روزي رکڻ جو هڪڙي پريڪٽس آ. ٺيڪ آ اهي ٽي 30 ڏينهن رکجن روزا پر اها پريڪٽس جاري رکجي سڄي سال تائين ته اها توهان جي پوري لائيف تي امپليمينٽ ٿئي. ائين ئي سنڌ ڪلچر ڊي سنڌي ثقافتي ڏينهن اهو به اسان کي پريڪٽس طور سڄو سال ڪرڻ گهرجي. هي اجرڪ اسان کي سڄو سال پائڻ گهرجي، ٽوپي سڄو سال پائڻ گهرجي ۽ هيئن ٻڌيء سان گڏ ويهڻ گهرجي سڄو سال. ۽ مون کي خوشي ٿيندي ته ايندڙ سال جڏهن مان هتي اچان ته فيميل پارٽيسپيشن وڌيڪ هجي. هتي صرف هڪڙي سمن ويٺي آ، اجرڪ به سڀني کي اها ٿي پارائي، اسٽيج تي به اها ٿي ڳالهرائي. مان چاهيندس ته ايندڙ سال مان اچان ته هتي گهڻيون ڇوڪريون هجن، گهڻيون عورتون هجن ۽ جيترا مرد آهن انگ ۾ گهٽ ۾ گهٽ اوتريون هجن يا انهن کان وڌيڪ هجن. اسان جيسيتائين عورتن کي پنهنجي برابر نه سمجهنداسي، هڪ مڪمل انسان نه سمجهنداسي، تيسيتائين هي رڳو نعرا هوندا، جشن هوندا، اسان اڳتي وڌي نه سگهنداسين. اسان کي عملي طور عورتن کي ان جو پورو درجو ڏيڻو پوندو، هڪ انسان جو، هڪ مڪمل انسان جو. پوء ئي اسان هي جشن ملهائينداسي ته پوء سنڌ واقعي اها سنڌ هوندي جنهن جا اسان سڀ خواب ڏسون ٿا. ۽ اسان کي ڏسڻو پوندو ته اسان جا گهر ڪيئن آهن. اسان جو گهر هڪڙو ثقافتي يونٽ نظر اچڻ گهرجي. اسان جو گهر ائين هجي جتي سٺي سنڌي ڳالهائي وڃي. ائين نه ته ٽٽل ڦٽل منهنجون ڪتابون ۽ هن جا هن جون نظمون اها سنڌي نه. سٺي سنڌي جيڪا اصل سنڌي آهي، لطيف جي ٻولي ڳالهائڻ گهرجي. عورت جو سنڌ ۾ ڪهڙو مقام آهي، مرتبو آهي، اسان کي پنهنجن گهرن ۾ عورتن کي اهو مقام، اهو مرتبو ڏيڻ گهرجي. مان توهان کي پنهنجي ڪجهه شاعري ٻڌائيندس. تقرير گهڻي نه ٿو ڪيان، شاعري ٿو ٻڌايان. اڄڪلهه جيڪي سنڌ سان مسئلا هلن پيا، ان جي حوالي سان ڪجهه آهي. جيڪو پاڻي ڪينال پيا ٺهن. سائي ڌرتي ڪين سڪائڻ ڏينداسين، سنڌوء تي ڌاڙو نه لڳائڻ ڏينداسين. ڌرتي ڪين سڪائڻ ڏينداسين، سنڌوء تي ڌاڙو نه لڳائڻ ڏينداسين. سنڌ پڻهين جي ناهي، ڏاڏهين جي ناهي، تنهنجي مرضي ڪين هلائڻ ڏينداسين. سنڌ پڻهين جي ناهي، ڏاڏهين جي ناهي، تنهنجي مرضي ڪين هلائڻ ڏينداسين. دريائن کي، ٻيٽن کي، جبلن کي ۽ ديس کي توکي ڪين کپائڻ ڏينداسين. هر هر مذهب جي ماڻهوء جو آ مان وڏو. هر مذهب جي ماڻهوء جو آ مان وڏو. هيء رواداري نه وڃائڻ ڏينداسين. ڪو سنڌ کي هڪ ته ثقافت ٿا سمجهن، ٻيا ماڻهو ان کي تجارت ٿا سمجهن ۽ پوء ان جو سودو ٿا ڪن ۽ پوء الائي ڪٿي پهچي ٿا وڃن. تو لاء سنڌ محبت ناهي، تو لاء سنڌ تجارت آهي. تو لاء سنڌ محبت ناهي، تو لاء سنڌ تجارت آهي. ٻار نه سنڌي ڄاڻن تنهنجا، گيت نه سنڌي ڳائن پنهنجا. ويس به تن کي ناهي پنهنجو، ديس به تن کي ناهي پنهنجو. اجرڪ ٽوپي تو لاء ڊرامو، آهه جمالو تو لاء گانو. جنهن تي نچين ٿو، جنهن تي ڪڏين ٿو، خوب ڪمائي محل اڏين ٿو. تو لاء سنڌ ثقافت ناهي، تو لاء سنڌ تجارت آهي. جن سان ڪڏهين ملندو ناهين، جن سان ڪڏهين کلندو ناهين، جن جا بس فوٽو ڏيکاري، جن جا زخم رڳو ڏيکاري، مال پيو ميڙيندو آهين، پنهنجي بينڪ ڀريندو آهين، تو لاء سنڌ ته خدمت ناهي، تو لاء سنڌ تجارت آهي، تو لاء سنڌ تجارت آهي. مهرباني.